آقای شهردار، من افتخار ائدیرم کی، منیم هم‌نسلیم، یعنی انرژیلی آدام، تحصیل‌کرده، تنیدی و باتجربه آدام گلیبدیر، اورمیه‌نین شهرداری اولوبدور. بیر آداملار دور-برینیزده واردیلار کی، بونلار مومکوندور سیزین عملینیزه تهمت ائله‌ییرلر. ایشین و حتی قیچلارین شهرداریدان کسسز به هر قیمت، هم اونلارین خئیرینه‌دیر کی، بیر سونرا دست‌بستله بیر قویمازلار. قاباقدا بو ولی بی رحمتلی، من حضرت امیرالمؤمنیندن بیر دنه بیر معروف حدیث وار کی، دئییر، هر کس اؤزون معرض تهمتده قرار وئره، اونلاری کی، بیله‌سینه بدگمان اولوبلار، گرک سرزنش ائله‌مه‌یه. آقای شهردار، من افتخار ائدیرم کی، منیم هم‌نسلیم، یعنی انرژیلی آدام، تحصیل‌کرده، تنیدی و باتجربه آدام گلیبدیر، اورمیه‌نین شهرداری اولوبدور. ولی چوخ بیله‌نیزدن خواهش ائدیرم، دور-برینیزدن و اطرافینیزدان. چونکی قبلاً ده عرض ائله‌میشدیم خدمتینیزه، به خاطر اؤزومه اجازه وئریرم کی، صحنه‌لرده وار دئیه. بیر مقدار مواظب اولون. بیر آداملار دور-برینیزده واردیلار کی، بونلار مومکوندور سیزین عملینیزه تهمت ائله‌ییرلر. بیلیرم کی، علناً و اوجا سسله، یعنی محیط رسمی‌ده سنه دئیه کی، نمی‌دونم، منه شهردار قدرت وئریبدی، یا اختیار وئریبدی، یا اجازه وئریبدی کی، من بو ایشی گؤرم و بو فلان ائله‌یم. و مباحث مالی‌نین موردینده، مثلاً، 1 میلیونا، 2 میلیون تومن یازا و یازدیرا، خب، بو آداملار بیر آز قورخمالی آداملار. بئله سیزین دور-برینیزده، سیزین چؤوره‌نیزده اؤزلرینه بازار دوکان آچیرلار. چوخ مواظب اولون و خواهش ائدیرم، قویمایین دور-برینیزده. آد آپارماییم. ولی خب، بیز بیر دنه آسیب گؤردوک، جشن او گؤزللیکده زحمت چکمیشدیک گوللر باغیندا. خب، اورانین مراسمینده علناً من روابط عمومی‌نی چکدیم بورادا چالشه کی، نه حقینی، نه جور، نه فلان، نه بهمان. خب، سؤزلری بو ایدی کی، بیزیم اختیاریمیز یوخ ایدی. بیر آداملار کی، خارج از سیستمده و سیستمه سیادت و ریاست ائدیرلر. بونلار تعیین تکلیف ائدیرلر کی، یوخ، بئله فلان کسه. یا بیر دنه آیری مثال دئییرم بیزه. بیر نفر گئدیر، دوزدور، ها، خارج از شهرداری، آقای شهردار. ولی بیزیم مدیرلرین یانینا، شاید چوخونون یانینا گئدیر. او بیری کی، منیم دوستوم ایدی، منه منتقل ائله‌دی کی، «آ، سن بیر مقدار پول منه وئر، من سندن بیر مصاحبه و بیر تعریفی قویوم اؤز پیجیمه کی، آقای شهردار منیم پیجیمه.» هامی سیزین کیمی دونیایا یاخشی باخیر. بو آداملار کی، دور-برینیزده شاید هر نه کلماتلارینا دقت ائدیرلر و نه رفتارلارینا. من خواهش ائدیرم، بیله‌نیزدن بو قضیه ایله بئله بیر یئتیشین و حتی قیچلارین شهرداریدان کسسز به هر قیمت، هم اونلارین خئیرینه‌دیر کی، بیر سونرا دست‌بستله بیر قویمازلار، هم سیستمین خئیرینه، سیستمین آبری گئتمز، هم بالاخره نهادهای نظارتی کی، بیر فرض مثال، بیز شورای حقوقی فلان بهمان، بونلاری دا تحت هجمه و حمله قرار تاپمازلار. در خصوص سامانه‌ی 137، قطعاً ان‌شاءالله.